السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُو بیاس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ دیرِنگ ن٘تی تمژھیر پو ن٘تی بلتی یُولی آداب کُنی لوکھسِنگ یود۔ ن٘تی یُولی دُوک لنگ کُنی آداب کُن، خپیری زیرجوخ کُنی آداب کُن، کھیونگ کھیر کُن، تھدکھہ بُوگقسی آداب کُنی ژھرِنگ جوا بین سونگ نہ خپیرو تھق رِنگ گوید۔ دو فری مہ یا خپیری گوتھُس گوتھُس پو ژا جوا بید۔ چوقپا دُونو ن٘تی عید ماتمی مجلس کُنی آداب کُن۔ مجلسِنگ لینے کڑا زیربو، ٹھق ٹھق بیاسے رگود پو، کنگمہ ہرکیانگمو مجلسی آداب مین۔ کنگمو بی ہا دیُوک لیب چی تنگسے یقپا۔ ہلتا دُونمی ژھرمون٘ی گار سونگ نہ خپُونگمی کھہ یو فری دخون چی فنگسے یقپی اِنپا۔ کھوق چی اون٘ید، ربیدپے اون٘ید، کھس نمسول چی ترُودپا رگوسید۔ یو ژوخپو مجلس لہ ریاقفو پا دُونو کھورِنگ نُو شولی اسمن تنگمی اِنپا۔ چِلِم بِلِم کُن فیُونگسے کھیربا۔ فنگما فرُو بلبِس کھورے یودپی نن٘ا بُوژھونگ بلبِس پو کھورے مجلسی فیرول برکھنگ کُنِنگ دُوکپی اِنپا۔ مید نہ بلبِس پو ن٘وا نہ عالم پوے کسل کُن قصونگ کوا مید۔ مجلسی سُو سی کڑا زیربی اِن نہ دُونو اُہم چِک بیاسے نہ کوہمو فسلبی اِن، دہنہ کڑا زیربی اِن۔ مجلسی کڑونگ لوقسو ن٘تی یوغی کڑا یعنی خپیرا زیربی آداب کُن کھوانگ لوق یودپی اِن۔ ژھرمہ ژھونژے لہ ہلتاسے۔ مثلاً فیان٘و پا سُو اِن نہ دو لہ زیربی اِن نِت اونگ۔ ن٘تی تھبکھی کڑا کھوانگ اِن نہ سہ نتپا سُو اِن نہ کوچے کون۔ چھوغو می سُو اِن نہ دو لہ زیربی اِن غزِمس، غزِم ژھژ، غزِم تنگسید، غزِمِنگ یود۔ یو ژوخپو فیان٘و پا سُو اِن نہ دونگ لہ زیربی اِن زو، چھوغو پا سُو اِن نہ بجیس۔ فیان٘و پا سُو اِن نہ کڑا زیر زیربی اِن، چھوغو می لہ کسل بیونگ، کسل تنگس، کسل تھونس۔ یو ژوخپو فیان٘و پا لہ خا اونگ نہ خا اونگس، خا بیاس۔ چھوغو می چو وزیر عالم سُو لہ خا اونگ نہ ہرپو شخس، ہرپو بیاس، ہرپوکس۔ نیمی شخص سُو نہ تھُوک نہ کھو نہ سکسفیس پو دی بزوے ہا بے اِن۔ مثلاً کھو لو بگیادپا رگوپا بلبِس چی اِن نہ لے نونو زیربی اِن۔ دو پا ژھر سالے سُو اِن نہ لے جوان۔ تا کھوانگ پا ژھرمے سُو اِن نہ ککا یانگ شِگے نہ اِنا۔ تا نسو فیدمے لے سُو اِن نہ لے کسل۔ تا تھود بود چی چِنگسے یودپی اِن نہ بابا۔ دو اِنپا نیمی شخص می لہ سکسفیس بے طریقو جوخ پو۔ دوسے گنگمہ لہ حاجی، اونگ حاجی، شوخ حاجی، دُوک حاجی، لونگس حاجی۔ ژون سوالیونگ نہ درباری آداب کُن۔ دربارِنگ کنگمہ می ہرکیانگمو، لینے کڑا می زیربو دو دُونو جوا بیاس۔ لقچھُو مجلسی گوپو بیکھہ نہ تنگمی اِن۔ زان پہ دُونی لقچھُو سہ، زنجوگی لقچھُو سہ۔ زنجوگی لقچھُوی سکِنی ٹِشُو ترُودپو دوسے بیُونگفی اِن۔ مجلسِنگ چا سہ، مجلسی گوپو بیکھہ نہ چا تنگمی اِن۔ چا نہ کریول مجلسی گوپو سی لینے مید نہ ایون٘ی سی گیوخ گیوخ بیاسے می لینمی اِن۔ کریول یقپو سہ دُونو مجلسی گوپو سی یقپی اِن، دہنہ ایون٘ی سی۔ مجلسِنگ لقچھُو تنگما، زان فبا، زنبری چھُو کھیربا، چا تنگما، دے کھورکھن کُن نتِنگ میدپا گوستونگ می گوے اِن۔ مجلسِنگ گوا بیُونگما گیب می ستدپی اِن۔ چھُو کھیونگ سپق کھیونگ زیرے قا می بے اِن۔ بلسی کھہ گوپا تنگسے یودپی سپق پے کھتھوت پے ہا اے سپق پو می تنگمی اِن۔ مجلسی گوپو سی اے جماعتی زا ژھدے من کھو سی زدزُم بین دُوکپی اِن۔ کھوانگ ژھدپا چِک ژق می نُوربی اِن۔ مجلسی گوپو سی گو ہلژانگس، ایونگ کھُوتی ملژھون٘ی ہا نُورس۔ یو ژوخپو ننگ نُو فرُوفرون٘ی زان زے جوخپو۔ دنگمو سی بسم اللہ زیرین فوتونگ توق کُنی زان تان٘ین مِنید۔ فرُوفون٘ی زان زوس، فوتو توق کُن دنگمو لہ لزوقسے مِنمی وخ لہ گنگمہ سی برکات، برکات زیرین مِنمی اِن۔ دنگمو سی اجو، اجو زیرین دے فوتو توا کُن لین مین۔ دوسے وخ سی ژوخپو اپو لہ اتے لہ زان چی کھیرے نہ کریول پو نہ تھرماس کُن نیمہ نُوبے من مہ لینما اینے فنگسے یقپی ٹرِم چی گا یودپا؟ یو ژوخپو ننگا بُو سونگسی جوان بُو سی فیاق بیاس، فیاق چھم سلام ہلتس، نن٘ی ژھرمونگ لہ سلام بین۔ تا چی فیاق بین یودے؟ فلُو بلبیسی قا پا چی چنگ چنگ چی بیاس نہ ان٘و فلُوفونگ لہ چُب چی زدُوک، اپو سی اللو بین یود زیربین۔ چی فیاق بین یود نہ ژھرمونگ کھوانگ سہ لینے کڑمی زیربین، یو لہ فیاق ژھِس تنگما مید۔ یا آداب کُن تھپکھہ سترانگبُو گنگمِنگ یودپی اِنپا، یودپی اِن۔ ہرتاپو لے آداب کُن۔ فیاق بے، زاچس زے، کڑا زیربی مجلسی آداب کُن سکیور۔ ہرژونو ینگ ہرژونو۔ دوبِنگ چی ژوخپو آداب کُن یودپا، یودپی اِن۔ ہرتاپو لو ہرژے جق لہ مون اُستاد کُنی لمکار کھیون٘ین۔ دُونو چو، دوبی لزا لہ وزیر، دوبی لزا لہ کھوری ژھیر چِنگ نُو ہرتاپونگ شغرنِنگ ببس۔ بینٹھونگ یا تھُور کُن زدے تنگس، ہرتاپون٘ی گوپو یعنی چو، دُونو ہرژے کھہ جونمِن۔ دوبی لزا لہ اے ہرتاپونگ۔ ہل سترانگسے ڈافوق کھیونگمی وخ لہ حکمران کُنی فری لوقسو کار چی یودپِن ستاغرا، بختاور زیربِن دو لہ۔ دوپا ببسے یودپی فران٘و پے سُو سی ڈافوق کھیونگ نہ ینگ کار چی، وزیر چی ڈافوق کھیونگ نہ دو لہ ینگ کار چی، اِنمو ستاغرا بخشاور۔ غدونگپو لو تیانگمی مین۔ تا حکمران چی چوے لہ پولے بینٹھوے فوقپے سونگ نہ یا ہرتا فنگس نہ اے ہرتاپونگ یا بنگ لہ ہرژے نہ ببپِن۔ دے وخ لہ مون اُستاد کُنی سی کھوقکھولی ساز چی کھیونگمِن۔ دے ساز پو چھُودکھن سُو لہ تھقرِنگ گوغرِنگ لہ سہ کو نہ یلے یا شغرنِنگ چو ہرژے نہ بُودسید۔ خیر، خپیری ژھیر پو لیگی کھُوٹ بیاسے جوا مین یودپِن۔ پولینگ نُو گیب لہ نہ بینکھٹ تنگمی مین۔ دُونو شنگ بوربِن، ژھور تنگمِن۔ ہلتاسے ہے، ہلتاسے ہے کسل گیب لہ نہ بینکھٹ اون٘ین یود۔ چا زیربا نہ دُونی ہرتاپو لہ شنگ میدِنگ بینکھٹ تنگ نہ سوق زگو پٹ فُودپِن۔ دے ہرتس بُوے ہاں گوانہ اِنمو سنِنگ تھدی ہرژونو اون٘ا آداب کُن دو ژوخپو۔ لِنگپی یعنی شکاری آداب کُن۔ ہرتاپو لو ژوخپو لِنگ سہ انسانی سنِنگ تھد نہ سونتونی لفظے اِن، سترول چی اِن۔ اون٘ا یا سنِنگ تھدی ہرژونے ادب کُن لہ ینگ ہلتوس۔ لِنگ لہ بیُونگمو پہ دُونو رگوے کھہ غسل یقپی مین، دوفر بین۔ رگو گونچس چھڑو یقپی مین۔ تواق پو لہ شولی اسمن تنگمِن۔ شرکھہ بیو پہ دُونو ننگ نُو نہ بیُونگمِن، شامی بانگ تھونگ رگلین تھوب سونگسے نہ ننگ نُو لوقپِن۔ نمزہ سانگ سانگ یودین گوا نہ می کھی نہ تھُوگوت، دو ہوچو گوت، لِنگ دودپا مید۔ چا زیربا نہ ن٘تی روایت یود، شا ریدخ لہ ہلا ہلُونگ سنانگا یقپِن، ہلا سکِن یو فری زیربِن۔ ن٘تی ژھرمون٘ی زیرید، رونگ یُولی لِنگپا ارزو، ہلا سکِن چی گیب لہ سونگفی کھو خیانگ لہ کھیونگفِن۔ خیر، لِنگ لہ لِنگپو نہ یمبو ہرکیانگمی چِک سے یمبو دُوکپِن۔ تا ربیچھد چی لہ گاہے گاہے لِنگپا نِ٘یس، شکاری نِ٘یس یمبو تھون نہ ریدخ پنٹھوین جُوکس، ژھونژے لِنگپو سی کھوانگ پہ ژھرمہ لِنگپو لہ مِنمِن تواق پو، دے یری فیاقپو فونگ۔ دے ادب پو لہ ستوس۔ مید نہ لِنگپا لہ تواقی پنٹھوین ریدخ جُوکفی وخ لہ تواق پہ ایکھہ چِک لہ فنگمہ مِنمو گون چِک چدے مِنپو ژوخسین۔ ن٘تی تبتھوے آداب کُن۔ چوق پہ دُونو کھنگ ژوت سہ ژوت دو نہ نِ٘یمو لے سونبور بین۔ گوانہ سونبور بیاس عالم چی لہ تریا گوین دُونو۔ دے وخ لہ ن٘تی ژونگی اخون چی ملے دُوگیدپا، دونگ لہ لیخمو جق چی لہ ترے اِنپا۔ سونبور بیاس تبتھوے سمنگ ردو یقفا اِن۔ دو بی زا لہ تبتھونگ پہ چوغا چِک نِ٘یشُو چِک دُون لوق لہ نہ دنگمونگ سی گوبی کھہ لنگسے زُون ہلنگ کُن لہ ہرژوا فُونگمہ تنگمی اِنپا۔ دنگموے ہلتالُوکھ نہ خلنگ گومبا زیربو دو اِن۔ زُون ہلنگ کُنی دنگمونگ تھونگمو نہ خُونگ بیا۔ دنگمونگ سی جُو رِنمو چھے۔ دوسے دینے ننگا بُوژھے دنگموے یودا ژھن لہ بانگنور کُن چُوک کھن گوا مید۔ دنگمونگ تھونگسے خُونگ بے کڑو کھوانگ سکیور۔ زگو تھیمے گا یودپی کنگ فرن کُن لہ ستروق پہ رِنگ چن بیاسے ہلتے اِنپا۔ چوق سکیسپی ریُو لُوفُونگ فنگما کھورے نیمہ لہ رین چی نِ٘یس بزون٘ون٘ی سنِنگ کھونگ فشدین غیر قوم کُنی سی کھی کھیدے دون٘ی سنِنگ کھہ فشدین کھوربین۔ ن٘دان٘ی زگو تھیم سترانگبُون٘ی نُو کنگ فرن کھیدے دُوکپن۔ دیُونگ دے روزیونگ گیدپی ادب یودپا نہ اِن۔ اون٘ا ن٘تی نن٘ا بُوژھون٘ی ٹیکری بیان٘و خسوسے یقپی اِنپا۔ مُوری تیانگ کھنگ نہ چھا با کھیونگسے دے بیان٘ونگ لہ تنگما۔ تا بیان٘ونگ سا چھا کھٹپا نہ بیان٘وے کوہمونگ لہ فشدین۔ دوسے بازار کُن لہ بیان٘ونگ گاڑِنگ نہ فبی وخ لہ تیو تیو رول فنگید۔ دے بیان٘ون٘ی ٹرا دی سکت کوا نہ سنِنگ لہ مے جینید۔ کھورے گوے وخ لہ گو تھُورُو کنگمو یار۔ خیر، تمژھیر پو ن٘تی تبتھوے آداب کُنی لُوکھسِنگ یود۔ جِنگ کُنِنگ زُون ہلنگ کُن کھیربی وخ لہ دیکھہ کیالبا نہ سون کُن کھورے، غدونگ بیُونگ چی فیُونگسے، مرزنی زیر چی کھورے، سون تبی وخ لہ ژوا بیاسے صلوات چی تنگسے، دینے تم لسی آداب چی دنیائی اے یُول کُنِنگ ہرکونے مید نہ گار یو۔ ن٘تی شیس علمی اشُون٘ی اخوند نہ ملونگ لہ بے آداب کُن۔ دے ژھرمونگ اونگ گو تھونگمو نہ جوان کُنی ہرژونو بونو بین یود نہ ایکھہ دیہا بیول بِنپا، ننگ فق رگیانگ فق کُن لہ ای بِنپا۔ ہرژونو اردو پون٘ی دو لہ کھیل زیرید۔ دو بیو ژھژھا اون٘ا دے ژھرمونگ سی دون٘ی دُونو ژوا بیو ترم چھونگ تنگمو جوخ مید شیس مِنپا۔ نن٘ا بُوژھون٘ی گوے کھہ دخون چی بُودے یود نہ شوخمو بیاسے فُوتُونگ کُن کلبا۔ ہرکلونگ زبا، نامحرمی کڑا سکیور، نن٘ا بُوژھونگ ہرکلوے کھہ لزور نیمی کنگمہ فوق می چُوکپِنپا۔ ملسہ منگ فوے کھہ نن٘ا بُوژھون٘ی نتِنگ پوے جِندو یا ہلا فرن مِہ تھونگما بیاسے خشُول سکِل لہ فوقپا بیاسے یقپِنپا۔ ملسہ منگ فوے کھہ نتِنگ سپلبہ نُوبا بیاسے ترُوبِنپا۔ سکردو شہرِنگ چھوغو تھبکھی نن٘ا بُوژھونگ بورقہ میدپا ایکھہ دیکھہ گوے مینپا۔ دُکانی دُکان کھوربو دے وخ لہ ن٘یلم لہ سہ خسمبِنگ میدپِنپا۔ بازار لہ گوے لم لہ منگسے دُولبی مینپا۔ ادب بلتستان مہ یا غدوم ن٘یام ن٘یوم گوین زگُوسے جُو بیو ژَلے زیربی مین۔ فلُو بلبِس کُنی کھملوق چِگنگ چی لہ لقپہ تنگما نہ ان٘و سے الق بُو الق الق الق۔ فلُو بی لقپو لہ یا بنگ لہ غوطہ تنگما۔ گونگفِنی نِت اونگما نہ سن٘یاسی کھہ یا فلُو بلبِس کُن لہ کلیمو چھوسی رمپو ہلژبِ اِنپا۔ دہنہ فلُو لہ کُلے نِت اونگما۔ چی بُوژھا چی بُوسترِنگ سن٘یاسی کھہ گو فنگس چھوسی کلیمو زیربے۔ رگو لہ فُو بُو بیاسے نِت اونگما اِنپا۔ دوسے ژوخپو گوے ہا کمبل پو تنگسے موبائل لہ ہلتین گنگ ہرکیل ریل بے گار یودپا۔ خپیری ژھیر پو اخوند نہ ملونگ لہ بے ادب نہ ن٘تی چھیسلُوک سی ژھیرِنگ یود۔ اخوند کُن نہ ملونگ لہ جُو ببا مید نہ چنگ مہ زیربی اِنپا۔ قرآن زیربی بلبِس فلُوفا سُو سبق لہ گوین یود نہ سونگ بُو سونگ ن٘ری بُو دُونو دُونو دُون سونگ ن٘ری بُو سی قرآن کھورے یود۔ فلُوفلون٘ی قرآن پو بلان٘ی کلے کھورے گوے اِنپا۔ لوسکو رغا ترُوکپا دُونو سکولِنگ گوا یودپی ن٘تی دینے لفظے منگسے میدپا۔ ونہ اخونی شِدہ قرآن دو بی لزا لہ بعد حمد کریمہ گلستان بوستان دو بی لزا لہ چھوغو لے عالم چِگی شہ لمعہ منطق مسائل شوقبُونگ کھوری شرائط چی یودپِن دونگ ژھنگس کھو لہ تھوت چی چِنگمی اِنپا، یعنی دستار فضیلت یا دستار بندی۔ زیربارے دے تھوت پو کھو لہ اسلامی سبق پوے دے ژھسہ شرائط کُن ژھنگس زیربی سند ڈگری۔ یو ژوخپو ن٘تی دُوک لنگسی، تم لسی، چھیسلُوکسی، شیس علمی اشونگ لہ بے آدابی ژھیرِنگ جواب بین سونگ نہ شوقبُو چِک گنگنُوک۔ ینگ گار میدپی ن٘تی یا لفظونگ نہ دُوک لنگس نہ خپیری آداب کُن دُوکسے بلتستان لہ سودے چن مہ زیربا ینگ چی زیربا؟ یا تمنگ زیربو کھوانگ سہ ن٘تی ادبی لوقپار اِن۔ دو فری ن٘ری خپیری ژھیر پو ییکھہ یقس۔ یس جُو، خدائی فقرِنگ۔